شراب بوتل دستائیں گلاس گار کتا۔ او بلوچ.com۔ کجام ہوش منی من سواس گار کتا۔ دژمن اتکگ کل دپا رستگ منی، بچار کار منی من وتاس گار کتا۔ ہما کست و کینگ ہما درد و، ہما کست و کینگ ہما درد و، نزاناں کدی بود کاراں بلوچ، نزاناں کدی بود کاراں بلوچ۔ پدا برات گوں براتا ہم زنچکیں، گوں ہم زنچکیں۔ پدا برات گوں براتا ہم زنچکیں، گوں ہم زنچکیں۔ پدا اتکگاں گوستگیں سال و روچ، پدا اتکگاں گوستگیں سال۔ گونڈل ترا ایری تو چو ہچ کپانے۔ ما شدیگ بیتگاں، شنکر چنڈے نگن چاپتا ایک چلوسی کچک پہ من دمبا کپتگاں۔ بس وتی جندے براتا نبا بار ندا۔ بس غریبا نجان ڈگارے ندا پا چنڈی نانے واسطہ۔ وتی پنت وازا دگہ جاگہ بکن، مئے دیما چہ دیرا۔ گونڈل، تو دا چہ برو۔ مردمے جنیا۔ اے اڑے مردمے نہ پرشتہ یا۔ اے نا امل کجیں؟ منا پیسرا مشتی تے ما بیہوش بیتا کپتا، تو بزانے۔ تتکا برے من تو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سنگت، من دشت ءَ روگا آں، بلے من دشت ءِ راہ شمشتا۔ تو دشت ءِ راہ سوج دات کنے؟ سنگت، تو ایگا پست پریشان ئے، برے من ترا انی دشت ءِ راہ پیش داراں، بیا منی پشتا۔ آ سنگت، تو اشتاتے۔ سنگت، ای پیرزال کئے اے مانش سر نشتا؟ اے پیرزال ءِ بلائیں قصہ ای۔ سنگت، منا تو پیرزال ءِ قصہ گوشت کنے؟ بریں وڑا اودا نندے ترا اشی قصہ گوشاں۔ تو اے پیرزال ءِ قصہ سرپد بیگ لوٹے، گڑا گوشدار۔ اے پیرزال ءَ استا دو چک، یکی نام ءَ داد شرابی، یکی نام ءَ حامد وش قصہ۔ داد شرابی یک جنکی عشقا گنوک بیتگ۔ حامد وش قصہ یک قصہ جنوکی بیتگ۔ جتگ، 100 200 کلدار گپتا وتی لوگی چلائینتگ۔ حامد وش قصہ وشی قصہ بجا۔ بلے وھد میرو قبرزنی بنداں۔ آ واجہ استا مردکاری۔ چہ بادشاہ دیوانا شو بس درو۔ بلے واجہ۔ بادشاہ دا انعام۔ ای واجہ ہر روچ بادشاہ دیوانا دروگی بستی بادشاہ انعام دا۔ شہ دا انعام۔ ای مردکا شو ولایتاں۔ ای کہ شو ولایتاں۔ ایشی دومی براتا۔ گوشی من رواں مرچی بریں بادشاہ دیوانا دروگی بنداں۔ منی برات ہر وقت شتہ بادشاہ دیوانا دروگ بستا، بادشاہ انعام داتا، زر داتا۔ اے رندا من رواں برے دروگی بنداں، بلکہ منا دستی من دست دلکاں۔ واجہ مردکا چوٹے۔ اے بادشاہ دیوانا شو۔ شو۔ سلام کو علیک کو نیست۔ واجہ وڑا بادشاہ جست کو گوشی ہاں ورنا، تو پہ حیریت کے مچ من کرا؟ ہاں واجہ۔ چیا کو ما اتکاں واجہ ترگا سیلان مردم گپ گپا کپتاں۔ دروگ ء پراڑی ہمے گپا۔ چہ شگا چارے چو، چارے چو۔ چہ چارے ہمدا منی موقع ایں۔ چہ چگل دا یکی۔ گوشی او یار رند ما انچو شتگاں شکاراں۔ او۔ ما تو پاں بڈا کتا شتگاں شکاراں کوا۔ چہ دیتا آسکی۔ اے پاس آسکا سید کو دیما چرگیں۔ شیا گوشتا کہ ما پشت پاد تیر جتا، گوشے در اتکا آسکے۔ بادشاہ وہ پخو، استغفر اللہ، چشیں دروگ۔ آسک پشت پاد تو تیر جتا، گوشے چتو در اتکا۔ یو زندگی دروگی۔ شاباش برا جیل کنے۔ بادشاہ واجہ مردکا جیل کو۔ کہ ما ولایتی برات صحیح بی۔ آیا آ براتا ٹکٹ ویزا کو تو آ ہمیں ملکا۔ صحیح بی ما کہ برات بادشاہ جیل کتا۔ ہاں بادشاہ دیوانا، ہاں بادشاہ، منی برات تو چیا بند کتا؟ کجا قصور کتا؟ گوشی تئی براتا مزنیں جرمے کتا۔ اتکا منی دیوانا نشتا کہ گوشتگی، آسک پشت پادا تیری جتا گوشے در اتکا۔ ای تو یلے زندگی دروگی بیت کن نہ کن۔ گڑا آئی براتا ای جواب دا بلکہ آسک پشت پادا گوشا ہوں کچینی۔ بلکہ گوشا کچینگا بیتا، منی دیما منی براتا تیر جتا، گوشے در اتکا۔ گڑا بادشاہ آیاں گوا، گوشی اے وڑا ہوں بیت کن۔ بلکہ پشت پادا گوشا کچینگا بیتا، گوشی شابا برے یلو کنتے۔ ایشا یلو کو واجہ ہچو زر، ہچو مال۔ داتی گوشی بزیتے انعاما۔ اے واجہ چوٹساں اتکاں دے براتا مشورہ کو۔ گوشی ترا کا گوشتا بر بادشاہ دیوانا دروگا بان۔ اگاں من دروگ بستا، ما دروگانی مانا زانتگاں۔ بلے تو دروگانی مانا نہ زانے، تو پرچہ دروگ بندے؟ بشکہ تئی نامی حامد وش قصہ، تو وشی قصہ جنے۔ بزی حامد وش قصہ، ای تئی نامی۔ واجہ بلی، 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 بلی۔ بزیری واجہ، بزیری تئی حقیں۔ انا واجہ بلی۔ تو مکا بزیری، بزیری تئی حقیں۔ ارے واجہ وشیں۔ ارے وشیں۔ وشیں واجہ میرو۔ وشیں، وشیں۔ ارے وشیں۔ تیرا دھیان کدھر ہے، تیرا روح یہاں ہے، تیرا دھیان کدھر۔ منا گورا، میں ملکا، ما بلائیں مردمے تاں۔ تو پدا روچ راما منا دھکا کو۔ افسوس، مرچی منا وتی کلاس گون نہ۔ اگاں منا وتی کلاس گون بیتیں نا، چلا اچھے وقت بارے من بجتیں، تئی روچ پنجگورا کپگا بچیتاں۔ سنبھال کن گپ جن، منی نام ءَ تمیز ءَ گوما بگر۔ منی نام دادک نہ، دادک۔ منی نام داد شرابی، داد شرابی۔ تو منا چو روک روکا چارے، من زاناں تئی وامداراں۔ من ترا گوشاں چماں جہل کن، منا مچار، وتی راہ گر براں۔ منی روگا چہ پیسر منی گپے دلگوش کن۔ زبر بے چہ دل ءِ مراداں، گوں مکپ گوں گنوکیں دادا۔ شراب بے کساسا، اے درچکانی سرا اوں زار گپتگ۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام حامد وش قصو۔ بیا حامد وش قصو بنند۔ ادا بنند بیا۔ چطور واجہ شما جوڑے ڈاٹے، شر جوڑے، شر ڈاٹے؟ شکر الحمدللہ۔ رمضو واجہ آپی واریں۔ بلے واجہ۔ بیا حامد وش قصہ آپاں گر۔ سیٹھ، تو پہ ما ہیری بچکے راہ داتا؟ او، اے سنگتا تئی باز تعریف کتا، گوشی تو وشیں قصہ جنے، ہمے واسطہ من ترا لوٹتا۔ اے سنگتا من تعریف کتا؟ او۔ رمضو چلیم ءَ چست کن۔ بلے واجہ۔ حامد وش قصو، قصہ ءَ بندات کن۔ شر سیٹھ۔ اے گوش دار گڑا۔ بی جنکے بازار ہرچ بچکش لوگ دپا شو شاید دا۔ گڑا یک بچکے گو ما ہیب نہ دا۔ او شو چوشیں بچکے نبیتا بازار کہ اے جنکا ہیب نہ داتا۔ شگو ما روتی ٹرائی ءَ کناں۔ شگو تو برو تو ٹرائی ءَ بکن، بلے مشکل۔ شہ شوش جہانی، شہ گراں کو جوڑے کاٹیں، شہ دستا کو گڑیال، شہ ٹھاپے راست، شہ جا سینٹی، شہ جا مترا کے روسیا، آ وقت روسی تا واجہ، اچھا ہونڈا مونڈا نیستا، روسی تا۔ جہتے روسے کو کے جوٹا پہ جنکا۔ شو جنک لوگ دپا سائیکل جیرا کوت۔ پادی چو پتر رہے تو ایرا۔ جنک درات لوگا، جنکا جوڑی ڈڈی کو، جنکا نادت کاپر چیرا، آپی کوت، چائی کوت، نائی کوت، شیر کوت۔ آ وقتا واجہ زمانگا ایمان بیتا۔ گڑا بچکا جست کو کہ یبرے کہ بچکا دست چو کن، دستی چو کتن، ہما میران گڑا۔ گڑا بچکا جست کو کہ شمئے بازار مردین کجا؟ گڑا جنکا گو مئے بازار مردین شتگا دو دانکے داری برگا واجہ مردی گردن نہ اوشتی۔ گڑا بچا ہوش بی۔ شی منا مردماں گوشتا کہ اے جنک ترا عیب دا، ما سرپد نہ بیتگاں۔ بلے جنکا چوشیں عیبے نہ دا کہ ما راہ شت کو بکناں۔ واجہ مردکا پادا چہ جہروسیا کیکٹی۔ واجہ حامد وش کسا کسا ہمشی واجہ شمارا وش بی۔ ہاں، باز وش ہے واجہ۔ واجہ شما کرا ٹیم باز دی، دگہ کہ چکے دیاں گوں۔ حامد وش کسا مرچی ما روگاں جاگی منا کارے است، دگہ روچ ترا لوٹائیناں۔ وش کسو تئی شکرانہ ایں۔ شر اور سیر ما ترا اجازت کناں، منا کار ہستیں۔ تو روئے نی؟ آؤ ما رواں۔ شر وش واجہ۔ اجازت تو۔ وش واجہ رمزو۔ شر واجہ وش۔ تو ماشاءاللہ، تو ماشاءاللہ، تو ماشاءاللہ، صدر ڈولدار ہیں۔ بلے کم کے کلائی چوٹ ہیں۔ لائق چارگے، لائق چارگے، واللہ۔ ای وڑا وقتا میں جند شتری کپی، میں وہنگے درکے۔ ما یا فادیو لانکے۔ واجہ، ما مرتا پہ مچی کلونڈا، یا روچی تو نہ 100 کلدار دستان دے، یہ حیراتی چلیا کسہ ای تا تو ہزاری نوٹی چیز کو تو دا۔ رمزو ترا زانا زار ات ما آئی ہزارگی دا۔ ہاو واجہ، من چو زار نئے، من مرتا پکار۔ بیا بیا تئی وداریں، دل مست و بے قراریں۔ من چشیں شررنگے نہ آں شاعر، تو من واسطہ چو بے قرار ئے۔ شعیب جان، ما مرچی وشیں شعرے بستا۔ شاعر بزگ باریں بگوشی چونیں شعرے؟ مرچاں تو کماشے کس ترا نچاری، ریشاں مجاں وزم بروتاں مجاں انی۔ کس وتی دل ءِ تہا ترا نداری، شاعر بزگ تو ہر جنک ءِ گورا بئے میاری۔ شعیب جان، چوناں منی شعر ترا وش بیت؟ واہ شاعر بزگ، واہ شاعر بزگ، دنیا ہستیں تو اثبات ئے۔ شاعر بزگ، من رواں ڈگار ءِ نیمگ ءَ، منی پس شدیگاں، ترا کاری چیزے ءَ گوشت کنئے۔ مہربانی شعیب جان، ہر وقت ءَ۔ او بھیرو گاڑی۔ بھیرو دا لگتا۔ او دا ڈیوٹی مانی۔ لیوائی مانی، ناچی بی۔ تئی رنگ چو حسینہ، مٹنے تی زمینہ، تو پمن اتکے چہ عرش برینا، گوں آہوئیں چماں بیتے دل ارماں، بیمار کو مارا بیا نوں بکن درماں، دلبر تو کو ما چم، بس تو مکن غم، فرزاد بگوش بس تو جان و عزیزم، دل دلبر برتا، من واب نیتکا، لنجیں شپ نشتا، من شعر نبشتا، دل دلبر برتا، من واب نیتکا، لنجیں شپ نشتا، من شعر نبشتا۔ کپی، اے اشتر سرا کچکوا، شمے باد کپتا۔ گاڑی دروازہ پک کتا، منی گاڑی ریڈیو چالو کتا، پدا منی لوگ دپا شما ناچا ئے۔ شوکو سرا پونی کناں۔ شوکو سرا رندا فون کن، تو وانگ زانے؟ وانگ زاناں۔ دا چی لکھتا وڑا؟ بیرو۔ اے بیرو ایں، بیرو کرا شوکو کار۔ تش توتا، بیرو ترا بے موتا کشی۔ اسٹارٹ کن۔ سلام علیکم منیر جان۔ وعلیکم سلام۔ جوڑے ودا تو؟ جوڑے، ڈاڈے، شر جوڑے، شر ڈاڈے، شر ڈاڈے، برابر ہے۔ منیر جان، اور تئی کرا چی بھائی رسی؟ چی تو لوٹے درست رسے، ورگی سامان چی لوٹے رسے۔ تو دانا لوبیا بدے، یا ترمائیگی بدے، تو دانا مٹر بدے، یا چیتا کہ مرا بدے کو شکو۔ بلے، بلے، بلے۔ آو آجا۔ یا ٹماٹر کوچی مار کے کو شکو۔ بلے، بلے۔ ماہیگی مان کرا؟ ماہیگی مان کن گو، یا چیتا کہ مان کن۔ تو برے چچ کو بیتا؟ یہ باز ہے نا، 700 روپیہ ہے۔ 700 روپیہ ہے۔ جی ہاں، 700 ہے گا یہ۔ گڑا مرچی منا زار گون نہ ہے۔ انشاءاللہ ما پانتا وقت گوازن تی زاران دے گا کایا۔ شر ہے، شر ہے۔ منیر جان، یہ چی ہے؟ یہ اسٹرنگ ہے۔ یہ اسٹرنگ ہے۔ ہاں۔ چہ بٹن ٹن آرستا؟ چہ بٹن آرستا، چہ انچو ورا۔ چہ انچو ورا۔ جی ہاں۔ چی قیمت برے چچ کو ہے؟ 60 روپیہ۔ توبہ کا، توبہ کا، توبہ کا، جنی ہونے نہیں درات کا 60 روپیہ۔ او ہو۔ دنیا آکرتے۔ یار، اڑو منیر جان، ما ترا اجازت کنا۔ تو راوے؟ ہاں، ما رواں۔ انتا ٹیم باز ہے۔ برد قصہ ہے، بجا بدے، رندا بر ما ترا وت رسینا وتی گاڑی سرا۔ شر، اڑو بیا برے۔ ہاں، برے، ہاں، برے۔ بیا برے۔ قصہ ما ترا جنا تا۔ قصہ ہے بجا۔ یا اللہ۔ منیر جان، اڑو گوش دا۔ بلے۔ استا شوانگی۔ یہ صوبہ روگا پسند۔ شہ مچے نا گپت و پاتا دک کت، کاگدیے کو چادر لمبا بستی۔ واجہ شوانا چوٹے شو پسند۔ شہ گے بینگی، بینگی پالا تو رودے کو، بینگی ای کو۔ پیتارے گپتی کرگوشکی، کرگوشکی بیڑ کو، پرانگی تار کو تو آسے کو۔ پرانگی کے آسا کو، چادری سارتے آپاں درتکی کنرا۔ کسگی پاٹے، او، نا ایمن گونے۔ پرانی کدا آسے، بینا گد رودا ہے، کرگوش کدا پیڑے، سارتے آپ چاگلا درتکگا، یہ نام رچے کسگے، وجہ نا میز جت دور دا۔ وجہ کرگوش کسے، یتی بینگا ڈکری، بینا گرتکا، کرگوش تا۔ یہ دمبا کا کرگوش کے، یہ کو آڈا کا، یہ کو آڈا کا، کرگو دار شو۔ کرگوش کے شو، ای آت دوار سرا پرانی مونگلے، پرانی مونگلے، نی چارتی چو، چارتی چو، ہمیں مسی نائیں کپتا، ہمیں مسی نائیں چھیت، ادا چونڈے وارتی، اودا چونڈے وارتی، ادا مسی پینے اودا چونڈے وارتی، اچو، اچو، ای مسی نا، وتی مزتگے نا، شوانگا وا وا۔ واجہ شوانگا عقل ہمیشہ پاد پنزے۔ آؤ۔ راست گوشے تو۔ آؤ۔ آپ نہ واشے تو روے لوگا؟ آؤ، من روا کہ من لوگا آرشت کونا۔ ما چوک ترا ٹیلیفون نے کنا۔ آؤ۔ کئے ترا لوگا ترسینی اندی۔ آؤ، ٹیلیفون نے بکنے۔ ہاں، تو کجا ہے؟ بیا احمد واش کے سیل لوگا سر کا۔ ہاں، بیا آؤ۔ اے ڈنڈا نشتگے؟ ہاں، بس آئیے پیدا آگے شر۔ رسینا بیا قربانا۔ یار، تو قربان۔ سوار بی، آسڑا سوار بی، آسڑا۔ آسڑے؟ ہمیں سڑے، سڑے۔ ہمیشہ۔ او۔ پچ کنانے۔ کم بوش کا پچ کن، پچ کن۔ سوار بی، سوار بی جا۔ سوار بی جا۔ اللہ شمارا ہدایت دیا۔ آمین، آمین۔ رمضان سوبگینے تو گار بیتگے، کجا بیتگے؟ واجہ ما شتو منیر دکانا، مگو مشوکی زیراں۔ اے بیچارگیں گاڑی والا دروش داتگتاں۔ گوشی سیٹھا مرچی بار نیستی، مارا بار ندا۔ بارے بار کدی کایاں؟ اے گاڑی والا بار بدے بزگاں۔ رمضان ما بار کایا بدیاں، پانچ نہ، شش نہ۔ سو شپا واپسی ایک سو پاد کے گاڑی زیری، انیچو گاڑی۔ واجہ دے کار و دندا اے نی، بیچارگاں ہمے کلنڈے گاڑی کہ سرا زرتگاں، شاں وڑ کاں بارے بارے بدیئے۔ بار نیست رمضان، بار نے، کم مرچاں بار۔ نزاناں سیٹھ مستر تو وت ء ما وتی پریات کو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ایں؟ ٹیٹے وشے، برابر ایں۔ جوڑے ڈڈے وشے۔ چلی وش خیر برابر ایں؟ شکر الحمدللہ۔ اللہ وش بکن۔ مردم راج پارٹی رو وشاں؟ برا وشاں برابر۔ اللہ وش خیر۔ سیٹھ تو منا پجا کارے؟ او ترا پجا نیارا کا پجا کاراں۔ تو بیرو سنگتے مکے۔ جیو۔ رمضو پادا مکے چائے بدے۔ بلے بلے۔ مرچی سنگت بیرو کجیں تو ایکو آتکگے؟ بیرو سیٹھ شو تربتا مرچی کاری ہوتیگا۔ چا ور، منی گوما شیر والا چا نبی۔ رمضو ور۔ چیا چا ور نا؟ ارے گوما ما وارتا پیدا کنی۔ ہاں۔ رمضو وارتے۔ سیٹھ، تو رمضو گپا تے گاڑی بار، ہے رے؟ چی بیتا؟ اے کوشت مارا پیک اپ والا ٹیلیفون نا۔ سوبینی ٹلنگ و ٹلنگ، ٹلنگ و ٹلنگ شا مارا سر دردے داتا غباراں۔ سیٹھ، نمبر ء بند کن۔ رمضو تو راست گوشے، نمبر بند کنو لوٹی۔ سیٹھ بلے مئے گاڑی ء بیال مبی۔ اول شما۔ منت وار سیٹھ تئی۔ چل دے آ گپاں، تو پہ کیری اتکگے؟ ما او منا بیرو مچی را داتا، برو سیٹھ کرا، منا لاتی کلو استیں، بیرو تر دیانے۔ بیرو تر را داتا؟ جی او بیرو من را داتا۔ انشاءاللہ باندا موسی گورا رواں۔ رمضو ترا محنت پروشا، چاورا تئی وڑے، پر گاڑی سروس کنگا ہے۔ مکے جان، اے منی اسٹائل ہے۔ اوری بات ہے، گوں اسٹائل ہے ہوتی گا، سیٹھ بدا گوشتا، اسٹائل۔ یہ ہمیشہ گٹ باورا۔ راست گوشت سیٹھ واقعی گٹ باورا ہے۔ اچھو چاور کے پر گاڑی شودگے۔ سیٹھ شما نشتگے اور ما ترا اجازت کناں، منا کمرو کار ہستیں۔ برن شام ٹیم ہے۔ شام بس مہربانی، دگہ ٹیم شام ورے وش وڑا۔ وش رمضو۔ سیٹھ، تو منا ہر دیوان ء بے عزت کنے چیا؟ ما مذاق کتا رمضو۔ شالا دوشی مرتینا، من گوں زردے ہرمانا۔ دمبرتگ مہ، دمبرتگ مہ، جیو جان، چہ شہرا مئے دل پروشتا۔ دمبرتگ مہ، دمبرتگ مہ، جیو جان، چہ شہرا مئے دل پروشتا۔ بیہوست ہرکس، بیہوست ہرکس، بے ایمان، چہ شہرا مئے دل پروشتا۔ زہرا مئے دل پروشتا۔ وہدا مارا، وہدا مارا کت ہر جاں، چہ شہرا مئے دل پروشتا۔ بیہوش ہر کس، بیہوش ہر کس، بے ایمان، چہ شہرا مئے دل پروشتا۔ آسی زردا جمبوریں، انگت شپ چو تاموریں۔ آسی زردا جمبوریں، انگت شپ چو تاموریں۔ کرنی گوستگ، کرنی گوستگ، بیا ماکاں، چہ شہرا مئے دل پروشتا۔ کرنی گوستگ، کرنی گوستگ، بیا ماکاں، چہ شہرا مئے دل پروشتا۔ بیہوش ہر کس، بیہوش ہر کس، بے ایمان، چہ شہرا مئے دل پروشتا۔ ہر کس مارا ڈوباری، ہر لوگا مئے گپیں داد۔ ہر کس مارا ڈوباری، ہر لوگا مئے گپیں داد۔ چی پش کپتگ، چی پش کپتگ، اے دمکاں، چہ شہرا مئے دل پروشتا۔ چی پش کپتگ، چی پش کپتگ، اے دمکاں، چہ شہرا مئے دل پروشتا۔ شاعر بزگ، تو چی جیڑگا ئے؟ من جیڑگا نیاں، من ندارگ چارگا آں۔ شاعر بزگ، تو عجیبیں گپ جنئے۔ ادا و ندارہ ءِ جند نیستیں۔ منی چماں زندگی یک ندارہ یے۔ یک نیمگے براتانی وتکشی ءِ ندارہ ایں۔ یک نیمگے عشق و عاشقی ءِ ندارگ ایں۔ یک نیمگے تن و گژن ءِ ندارگ ایں۔ تو گوشے انگا ندارہ ءِ جند نیست۔ شاعر بزگ، یل دئے اے گپاں۔ شاعر بزگ، مرچاں ہرچ کیسٹ پیداک ایں، تئی شعر ءَ مان نے۔ زہیر، تو اے گپ ءَ وت سرپد ئے، مور پہ چرپی ءَ رو۔ گشندہ ہما شاعر ءِ شعراں جنت کہ آ شاعر ءَ زر ہست۔ انیگیں کیسٹاں کریم دشتی ءِ، مراد ساحر ءِ شعر مان نیست نا۔ انیگیں گشندہ، انیگیں ملا و انیگیں جنک دراہ مطلب ءِ پشت ءَ تچان انت۔ شاعر بزگ، منی پت ءَ مدام ہمے گپ جت۔ شاعرانی لبز لبز یک مطلبے داری۔ مرچی منا کساس بیگ ایں کہ منی پت ءَ راست گوشت۔